بسم الله الرحمن الرحيم أرت الصومالي لين يصومالي وده هذا الكوغا وحنو أركا إنو عالمك قصبي مدحد الصومالي لين إيه سرنا إنو عدالتك أهين صومالي لين إنو عدالت وهين وإنو داعد وهين سبب طوعة إنك استوم مدحوين وكأن سحية سبتح ذا قولة يحس بيضا قرك شركي اللي تجي الدنيا دول راح يكون قصبتين الصومالي دول هي الصومالي اللي ورا خلاص مرك هدي هدي ويديسي وفتجا تجي وعدالة ضر بيل دم باك مقر عيسى هم مقر وما دنا إلا وده جامي هو يروح السياسة ده كم ده غيب غاتان يا صح مرك بيل دم أو الصومالي اللي يندكتن أيا كم مقر سياسي عدالة ضر كنت حي بيش عيسى هم مقر Somali lain maha hal lagi dah tu kata bahati, aina mahai hari, aina hari, maka ada lah terang. Wow, faksa lah hari. In wadir Somali ya siapa, nusbah haji itu, ama wazirah itu, ama kau ya sekarang lah kesal dan, lekin wahai ratai Somali lain, inta ani mereka orang dah kena ikut kalau ani hal orang perisal. إن يدو أسكول ودوتو أو يدو ملعة أو حسكو مركا عندنا كلابا كمان الوفر يستو للا حاجولو لكن هذا هو حي بوغتا سوان لان قده هيا إن أي ماشي كم وغضا إن تبكي هاي هذا بسلو يجير سعون يا وحكا بحيا هنا أي نتي وحنا يدرك هلا من أيو وحنا هل اسكول ودو هل اسكول ودو magaca ay waa fiime yaseen muuse anoo taron ahaantii wasiirada loo xil saaray in ay tagaan shirka Soomaaliya waan ka soo jeeda waayo Soomaaliya iyo Soomaaliya kalena wax dan ina nagama soo gelayso shirkii London ee horeba runtii fikriyan shir aad iyo aad loogu khaldamay baa ummadana loogu sheegay maxayd inay been buu ahaa oo already maxayd in madaxweynuhu ka hadlay taana dadweynuhu u ogaayeen imkana gudigan waxa waxno gara oo Soomaaliland in badan ana la soo socon xadaaradeeda anigoo oran iyo kala qaadaya xabsado kale waan in aad waxuuga wasiirka arrimaha gudaha waan isaguna aad waxuu yar looga laakiin sidoo gudoomiyaha dhan ee shan tafnood ee wasiirka arrimaha dibadda aad ba siyaasadda arrimaha dibadda aanu walaacni walaacbadan ugu jira shirkaasna waxa uu yaraatay oo ka keenay oo maxayna Soomaaliland waayday lama socodo taariikhda Soomaaliland iyo meeshii marayso iyo halkay socoto lama socdo waa nin iska qurbajooga qurbajoogiimuna waa isaasaaman aan sinaynaa waxba wala hadalkaasi kii horeba lagu khaldaraa kana una faa'iido soo gudbin banaan barru kulay balaan bay iyo ku dhigteen oo balaan bay sameysteen laakiin sidoo wasiirka arrimaha dibadda waxa weeyaan waa kii isagoo Faarax Macallin kasoo raacay Kenya oo dagroota ay ku wala kulmeen markuu soo degayna kaybilka ka yidhi maxaydana waxa waftiga wada Faarax Macallin sheegay inuu waan dagroodu ma wala socon marka ma fiicna umada in mar walba la jahwareeriyo oo loo sheego waxa la jirin runtuna way iska socotaa taa anuu ra'yiga aan qabo ee ka qabo gudiga oo wasiirada oo madaxweyne Axmed Maxamed Maxamuud Siraay magacaabay waxaan u arkaa in aanu waafaqsanayn dariiqii sababtoo ah ما هم أنت ما أنت لله دي حمر ويجد المدير هو هني ويجد بس يسعتها ما هم أنت إلا له الضوء هديك أي كم أرسل ويدو وهذا نقدر تين له الضوء وإنه صادين تي ما له دقامات ككل أبدر أي بقرة ذلك ما هذا حوي يري إنه مش أبدر هدور ربو دي وحاي صورنا هينو إلى هذانا kuwa hawo daayo hadii kala madax dhaqameedka aayaha dal ka talinaya hawo diro salaasida salaadinta uqaasha boqorada iyo wixii la mid ah taas aan ugu qabay waxa weey taasi horta waxa dadkani iyaga aayahooga doortay Soomaaliland madax dhaqameed baa aayahooga doortay iyaga tiriyay iyaga dawladda dhisay dawladda haday dhiseen waxa weey dawladdu waa inay sharifto oo ixtiraamto مسؤولية ده يحيان مدح رقميتك إيه بيله هي وهو كارد جاي مدح رقميت بهو كارد جاي دولة دي كمان دي جين مركا واحد هو مدح رقميت السيدي سبعين اعتراف تد دولته
عدك أي ليهين يا ماشي فوها بوين يا ضدرت ما هذا عن أنك يا أبوه وحلو يدين ضدره بيا نرت على جو حكى قبعة إن تونتي ده وح ما تقنعي إن فايدة أم مولى سوق الدنيا سايان فيليا إن حبنا هلا هدي عن كحلو إن تونتي شنت حملات إن لما جعابي وسيرة ده إنتو ده بدن وح أنا مش أنا هاي إن جيت الشعط كي يو إن تاريخ دي سومالان أما وحي أي سوق جين لهيد سومالي أو خلاي وش جين لهيد إن يخرج بدن الله سومالان مش أنا هاي قاركود يو سياسة بين بدن كسوة شنا زي حاب صدق خلية لكن وحنا مش أنا هاي إن أي إكسبيرينس بدن لهين رجع حبنا هلا ما جعابي هم أنا نقول هو بس سلوك كم وشنا يا هون تينا هو سلوك شنا هاي من فكريا أنا نقول وح ساسين هيك كم دونا نامش إن وحوي يا وحوي نقول دي هو ما جعابي أرتاي الصومالي لو هذنا وين مقدس وين ما كان معه كل وين لو هذنا أما كلا جوا اللي بوش بدو جيران بوش وين ما وين لو هذنا هذا يصير على تحي أنا واحد لاي بده حويله ده هو صدق بينهم وما يعامل شو بيرد بالو بده يجي وقولي أنت وين يين كم هو بدو يدقن صدق بينه على كتير بده يهين بيني كم كم قصة صدق بينهم وما يعامل أنا واحد لا يمدح وين أما أما بيرن ولا كوارك أما بيرن ولا ليسي تاسوا يا راي تكره أنا واحد قبل هنا تشكاله أنا ودري تماها بس كم الله بنا رو بوي هنا يو بحر كمية كتر تكره أنا ودري تاعه يبغى هذا لو بوي هنا لكن تشكاله أنا ودري تماها ويني كشكاله هو أمركاته أبو كام أمركاته أنا واحد دوري عيد كم الله بنا رو مصير كسوبي لا بحساب تطلع يا دورنا او بيرو دايي هدي مر لو هاجي واي واي انا دستور وانا اديني وانا دورني سومالي لا غور استاك بان او يا هو دورني هدا ما انت او حزب كلبيه دورته كلبيه تي هلا لا حساب تبع بي ان او فوفو هو انا دا اول رئيس سامبيري او بيرها ما بيرها واي حساب تبع ما رحيم مغعي وسعاد شامه إن رمانتي وسيرة الله مجابي إن كسر طلبه هي إن لسه تشدان إن حكومة الصومالية أدبنا تاجر سنة هاي وأنا كفر سنة هاي إن اسمه سودو شو يوضع هذا السياسة الأحمر الصومالية يسوملا إن وحنا نقول يا إن كسر بحان وحمر دل